سر ڇا حال آ سر. خير وڌيڪ دعائون دعائون هينئر اسان شهدادڪوٽ شهر ۾ بگو روڊ بگي روڊ کان هي اسان جو ڪاڇي طرف رستو ويندو آهي دوست جي بگلا ۽ پنهنجو جيڪو آهي سو رپ ڦولڙو ان پاسي رستو ويندو آهي بگو دڙو سنڌ جو تاريخي دڙو آهي بگو دڙو اهو رستو هوڏانهن به ويندو آهي بگي دڙي جي هينئر اسان اتي سپنا هوٽل آهي رڪارڊنگ ڪري ٿيا ڪيون پيا هي اسان جي سنڌ جي معروف اداڪارا محترمه رباب صاحبه ۽ ادا بلاول کوکر صاحب اسان سان گڏ موجود آهن جيڪو تمام خوبصورت ڊريس پائي بيٺو آهي زبردست زبردست. سر خاص ڪري توهان جي مهرباني تعريف ٻڌائڻ جي ۽ رباب اسان جي سٺي آرٽسٽ آ هن گل ڪم ڪيو آ ۽ مان اهو دعويٰ سان چوان ٿو ته سٺو بهترين ڪم ڪري ٿي الله سائين هن کي خوبصورت ۽ سٺو ٺاهيو آ انشاء الله سنڌ جي جيئن چمڪندڙ ستارا هوندا انهن ۾ اسان جي دعا اٿس ته انشاء الله هو تمام گهڻي مهرباني بلال توهان جي ۽ مون کي به معنيٰ اها ئي اميد هئي توهان ۾ ته توهان ايترو